مزور گپاں شانی بل، مزور گپاں شانی بل، بکن ہرچی گوشتے دل، ترا لالا رضائیں تنو منی بلبد منی سالونگ، تئی واہک پڑی ہا جنگ بکن گون دشمنا تو جنگ، منی دعا گون ترا گوننت منی لالا منی لالا، تئی من بانکویں گہاراں ترا لالا دلا داراں، بکن آجوز زمینہ تو مکن بی حال یا سمینہ تو، بکن ہاکا وطی انباز بداں کشتگ تئی شہناز، ملک ناز ہوں نہ بخشاتی تواریں تردکیں برمشل، پتو زہریگاں ڈی ہے پل، منی لالا منی لالا، حیات المرچی شہیدش کرد ہزاراں برات شہیدش کرد، نو میل ہچ رنگا پلیتانا، پتا چین و بگلینش چڑی ہا درکن بدواہاں، اے ہاڈالاں اے رزواہاں، منی لالا منی لالا، توار ہردی بیت تیرانی گدزگواراں گشاں شانی، اے جنگلوں منی براتیں مزاریں سر مچاریں بچ، شہید باماتو گہارا بیت، شہیدانی لڑا ہور بیت، تئی ہونا جوی کارت، منی لالا منی لالا، اگاں تی مرگے حال کہتنت نباں بجنیگ نگریواں من، ترا نازیں بچکنداں، تئی من ہمسراں گنداں، کنا من پہر صد رنداں، منی لالا منی لالا، تئی واوجا ہا سنگاراں گڑی ہے شوقیں بے رکا، تو ہمراہ بو بیشے حقے، ببورا ہا وطی حقے، زمین حق کے بر زندے، منی لالا منی لالا۔